ئەمدى ساھابىلەر شۇنداق دېدىكى، الرجلة من النساء، ئاياللاردىن بولغان ئەركەكلىك دېگەن نېمە؟ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇ شۇنداق بىر ئايالكى، ئەر كىشىلەرگە ئوخشىۋالىدۇ. ئۆزى ئايال تۇرۇپ، ئايال دېگەن ئاياللىق، مانا، خۇسۇسىيىتىگە ئاساسەن، شۇنداق سۆز، ھەرىكەت، مۇئامىلىدە، مانا، ئاۋازدىن ئاشتاقچۇ بولۇش كېرەك. مانا، پۈتۈن نەرسە ئەر كىشىدىن ئايرىپ تۇرۇش كېرەك. ئەمما بۇ ئەر كىشىگە نېمە قىلىدۇ؟ ئوخشىۋالىدۇ. مانا، بۇنداق كىشىنىڭكى ئۆزى، مانا، جەننەتكە كىرەلمەيدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. مۇشۇنداق دېگەن بولغاندىن كېيىن، بۇ ھەدىسكە ئاساسەن، كۈنلەشنىڭكى ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ ئىسلامىي، مانا بۇ پىرىنسىپتا بولغان ئاساس بەكىتىلگەن بىر نېمە ئۇ؟ مانا ھەق. ئانداق بولغاندىن كېيىن، ئايال كىشىنىڭكى، ئېرىنىڭكى ئۈستىدىكى ھەققى ئۆزىنى كۈنلىشى ئايال كىشىنى. ئۇنىڭغا مانا ئابرۇي، ئىناۋىتىگە تەسىر قىلىدىغان، ئەخلاققا تەسىر قىلىدىغان ھەر قانداق گەپ، سۆز، ھەرىكەتتە ساقلىنىشى كېرەك. مانا بۇ مۇداپىئە قىلىشى، قوغدىشىچۇ كېرەك. بۇنىڭدا كۈنلىشى كېرەك ئەمدى. بۇ ئىماننىڭكى ئىپادىسى. بۇ يەردە ئەمدى كۈنلىدۇق دەپ چېكىدىن ئاشۇرۇۋېتىشقا بولمايدۇ ئەمدى. كۈنلىدۇق دەپ بۇ كۈنلەشنىڭكى بىر نورمال بىر شەكلىچۇ بار. بۇنىڭغىچۇ دىققەت قىلىش كېرەك. كۈنلىدۇق دەپ بۇ ئىمان ۋە مۇسۇلمان دېگەن كۈنلەيدىكەن، مۆمىن مۇسۇلمان دېگەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى چېكىدىن ئاشۇرۇۋېتىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى شۇ ئەر كىشىنىڭكى ئۆزى، ئۆزىدىكى ئايالىغا كۈنلەشنىڭكى ئۆزى تەلەپ قىلىنسا، ئىسلامىي جەھەتتە ئىسلام، بۇ ئىسلام ئەمدى ئىسلام دىن شۇ ئەر كىشىنىڭكى ئۆزىنى شۇ كۈنلەش ئۆزىدە مۆتەدىل بولۇشىنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. يەنى ھەددىدىن زىيادە كۈنلەپ، شۇنداق چىقىپ بولغۇچە گۇمان قىلىپ، ئايال نېمە ئىش قىلدىڭ دەپ، گۇماننى يامان گۇمان قىلىپ، يەنە ئانا بىلەن گەپلىشىپ قالدى، يەنە مۇنداق قىلىپ قالدىمۇ دەيدىغان بۇنداق بىر گۇماندىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىشى كېرەك؟ ساقلىنىشى كېرەك. بۇ ئادەم داۋاملىق شۇ ئايالىنىڭكى سۆز ھەرىكەتلىرى، نېمە قىلىۋاتىدۇ، قايشىنى قىلىۋاتىدۇ، ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ، ئاشۇ ھەممىنى تەكشۈرۈپ تۇرۇش دەيدىغان بۇنداق بىر مۇئامىلىدىن ساقلىنىش كېرەك. بۇنداق بىر مۇئامىلە بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئائىلە ھاياتى بۇزۇلىدۇ، تۈگەيدۇ دېگەن گەپ ئەمدى. تۈگەيدۇ دەپ ھەددىدىن زىيادە بۇنداق بىر، ئۇنداق بىر كۈنلىدىم دەپ ئۇنداق بىر دەرىجىدە بولماسلىقچۇ كېرەك. ئەمدى بۇ توغرىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. مانا جابىر ئىبن ئابدۇللا، جابىر ئىبن ئەنبەرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. كۈنلەشنىڭ ئىچىدىن بەزى بىر كۈنلەش بار، ئۇنى ئاللا ياخشى كۆرىدۇ. يەنە بەزى بىر كۈنلەش بار، ئاللا ئۇنى ياخشى كۆرمەيدۇ، دۈشمەن كۆرىدۇ. مانا ئۆزىنى چوڭ تۇتۇشنىڭ ئىچىدىن بەزى بىر چوڭ تۇتۇش، يەنى كىبىرلىك قىلىش ئىشى باركى، بۇنىڭكى بەزىسىنى ئاللا تائالا بۇنى ياخشى كۆرىدۇ. ئۇنىڭكى بەزىسىنى دۈشمەن كۆرىدىغان مۇتەكەببىرلىك، يەنى كىبىرلىكچۇ بار. بۇ يەردە ئەمدى ئاللا تائالا كىبىرلىكنى ياخشى كۆرىدىكەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىر كەلسۇن، پاسىق كەلسۇن، مەن مىسكىن ئادەم، مەن كەمتەر بولۇشۇم كېرەك، مۆمىن دېگەن مۇشۇنداق بولۇشى كېرەك، ئۇ چاغدا ئۆزىنى خارلاپ، ئۇنداق قىلىشقا بولمايدۇ. يەنى ئۇنداق يەرنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى، يەنى مۆمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى ئۆزىنىڭكى ۋۇجۇدىدا مانا ئىمان بار ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ ئۇ يەردە ئىپادىلەپ ئۆزىمۇ كىبىرلىك ھالەتتە مۇنداق بولۇش كېرەك. ئاللا بۇنى ياخشى كۆرىدۇ. دۈشمەن كۆرىدىغىنى ئۈچۈن ئۆزىنىڭكى ھەقىقىي ياخشى، ئوبدان، مۆمىن بۇرادىرىگە ئۆزىنى كىبىرلىك قىلىش. يەنى بۇ خاتا ئەمدى. ئەمما كاپىر ياكى دۈشمەننى كۆرگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ناھايىتى ياخشى، ئوبدان قىلىپ، سىلىق بولۇپ، ئەمما مۆمىن بۇرادەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنى چوڭ تۇتۇپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ ئىسلام دىنىدا خاتا. ئەمما ما يەردە دەيدۇ، ئاللا تائالا ياخشى كۆرىدىغان، مانا، ئاللا ياخشى كۆرىدىغان كۈنلەش شۇكى، بۇ ياخشى كۆرۈش، ئاللا تائالا ياخشى كۆرىدىغان كۈنلەش شۇكى، مانا، شەكتە بولغان كۈنلەش. يەنى ئۆزىدىكى ئايالى بىرەر بىر شەك بولۇپ كەپتۇ. ئانداق ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئۇ ئايالىنى كۈنلەپ، يەنى ئۇنىڭكى شۇنداق بىر شەك بولۇپ قالغان نەرسىنىڭكى ئالدىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىچۇ ئېلىش كېرەك. ئەمدى ئاللا تائالا دۈشمەن كۆرىدىغان، ئاللا تائالا ياخشى كۆرمەيدىغان كۈنلەشنىڭكى ئۆزى شەك قىلماستىن، يەنى گۇمان بىر ئىش يوق، شۇنداق ساغلام ئايالى، ئىشەنچلىك، مۇشۇنداق تۇرۇقلۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايالنى كۈنلىدىم دەپ، ھە دەپ ئۇنىڭ ئىش ھەرىكىتى مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇنى ياقتۇرمايدۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا ياخشى كۆرىدىغان، مانا كىبىرلىك خەيل، يەنى ئۆزىنىڭكى كىبىرلىكىنىڭكى ئۆزى ئەر كىشىنىڭكى مانا ئۆزى بىلەن ئۇرۇش مەيدانىدا مۇشۇنداق ئۆزى كىبىر قىلىپ مۇشۇنداق قىلىش. يەنى جىھاد مەيدانىدا ئۇ ئادەم ئاشۇ جىھاد قىلىمەن دەپ ئۆزىنىڭكى باتۇر، ئۆزىنىڭ ناھايىتى كۈچلۈك، مەرگەن ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ، قالغان مۆمىن مۇسۇلمانلارغا مانا مەن مۇنداق ئادەم دېيىشنىڭكى ئۆزىنى بۇ ئاللا تائالا بۇنى ياخشى كۆرىدۇ دەيدۇ. بۇنى ئاللا تائالا نېمە قىلىدۇ بۇنى؟ بۇنى مانا نېمە قىلىدۇ؟ بۇنى ياخشى كۆرىدۇ. ئۇرۇش مەيدانىنىڭكى ئۆزىدە بىز نېمە بۇ يەردە؟ ۋاي بۇ كىبىرلىك قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئۆزىمىزنى چوڭ تۇتۇپ، ھا دەپ مۇنداق قىلساق بۇ توغرا بولمايدۇ، بۇ كىبىر بولۇپ قالىدۇ دېسەكچۇ بولمايدۇ. ئۇرۇش مەيدانلىرىنىڭ ئۆزىدە ئۆزىمىزنى قانچە كاپىردىن ئۆزىمىزنى يۇقىرى كۆتۈرۈپ، يۇقىرى كۆرسىتىپ، تېخىمۇ چوڭ، تېخىمۇ كۈچلۈك، تېخىمۇ ناھايىتى مۇستەھكەم ئىكەنلىكىمىزنى كۆرسىتىپ، مۇنداق قىلسا ئاللاچۇ ياخشى كۆرىدۇ. ئاللا ياخشى كۆرمەيدىغان مانا بۇ ئىش قاۋۇ، ئاللا ياخشى كۆرمەيدىغان ئۆزىنى چوڭ تۇتۇۋېلىشنىڭكى ئۆزى مانا باتىل ئىشتا. يەنى ھارام، مۇشۇنداق ئۆز ئوتتۇرىسىغا، مۆمىنلارنىڭ ئوتتۇرىسىغا بولغان بۇنداق بىر ئىشنى ئاللا نېمە قىلمايدۇ دەيدۇ بۇ يەردە. مانا بۇ، ئاللا تائالا بۇنى ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن كۈنلەشنىڭكى ھەممىسىنى ياخشى دېگىلى بولمايدۇ. شۇڭا بۇ كۈنلەشنىڭكى ئۆزىدە نورمال بولۇشى كېرەك. شۇڭا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكى، سەن سېنىڭ ئەھلىڭگە كۈنلەشنى ھەددىدىن زىيادە قىلما. مانا كۈنلىدىم دەپ، ئو دەپ، ئاشۇنداق قىلىپ، ئۇ يىراق يەرنى، ئۇ يەردە ئادەم كۆرسە، ئاياغ ئاپارغۇزۇپ، ئۆزى ما يەردە، ئۆزى ئاياغ ئۆيگە ئاپىرىپ سولاپ، بۇنداقچۇ قىلما. ئەگەر ئۇنداق قىلىپ قالساڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ ئايالىڭنىڭكى ئۆزىنى سېنىڭكى ئاش قىلغان ئىشىڭدىن ئايالى، ھە، چاتاق ئايالكەن، شۇڭا ما ئادەم ئايالنى ئاشۇنداق چىڭ تۇتۇپ، ئاش بىر ۋاسىتە نەگە بېرىۋېرىپ، ئاشۇنداق ئىشەنمەي، ھەممە مۇشۇنداق قىلىدۇ دەيدىغان ئىش بولۇپ قالىدۇ. بۇ توغرا ئەمەس، دەپ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى يەنە بىر ئىش، ئەمدى ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى ئېرىدىكى ھەققى، مانا نېمە بولۇش؟ ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۈستىدىكى ھەققى، ئەگەر شۇ ئەر كىشىنىڭكى مانا بىر قانچە ئايالى بولۇپ قالغان بولسا، تۆت كىشىلىك، مانا ھەر بىرسىنىڭكى مانا ئۆزىنىڭكى ھەققى بولغان بولىدۇ. ھەر بىرسىنىڭكى قېشىدا مانا بىر كېچە كۈندۈزىنى تۇرۇش، يەنى تەقسىم دەپ ئاتىلىدۇ. مانا شۇنداق ھەق بولىدۇ. مانا بۇ توغرىدا مانا شۇ ئەر كىشىنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە زەرەر يەتكۈزۈشكە مانا بولمايدۇ. مانا ھەر بىر ئايالنىڭ ئۆزىدە ھەممە ئىشتا ئادىل قىلىش نېمە؟ ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە پەرز. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىككى خوتۇن ئېلىپ يا ئۈچ خوتۇنلۇق بولۇش جەھەتتە ئەگەر ئادىل بولۇشقا مانا ئۇنىڭغا ئىشەنچ يوق بولغان بولسا، ئىككىنچى يا ئۈچىنچى ئايالنى ئېلىش نېمە؟ ئۇ ھارام. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئىشەنچىسىدە مەن ھەممىسىگە ئادىل بىر شەكىلدە ئىسلامىي كۆرسەتكەن مۇشۇ ئادىل بويىچە مەن ئىش قىلالايمەن دېسە، ئۇ دۇرۇس بولغان بولىدۇ. بۇ يەردە ئادالەتنىڭكى ئۆزى قەلب ئەمەس. بىز بۇنىڭدا يۇقىرىدا، بۇنىڭدا نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا توختالدۇق. يەنە بىر ئەر كىشىنىڭكى، مانا، ئايالنىڭ ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۈستىدىكى ھەققى، ئايال كىشى، ئەر كىشىنىڭكى ئۆزى ناھايىتى، مانا، سالاپەتلىك، ياسىنىپ تۇرۇشى، ئەتىر ئىشلىتىپ، مۇشۇنداق پاكىز، رەتلىك، شۇنداق بىر ئوبدان شەكىلدە مۇشۇنداقچۇ بولۇش كېرەك. شەكلى جەھەتتە ئوبدان بولۇش كېرەك. قانداقكى ئاياللارنىڭكى ئۆزىمۇ، مانا، شۇ ئېرىمگە ياخشى كۆرۈنىمەن دەپ ياسىنىپ، شۇنداق ئۆزىنى ياساپ، مۇشۇنداق كىيىم ناھايىتى ئوبدان، پاكىز، مۇشۇنداق رەتلىك، مۇشۇنداق كىيىدۇ. شۇنىڭدەك بولغاندەك، مانا، ئەر كىشىلەرمۇ شۇنداق بولۇش كېرەك. بۇ ئايال كىشىنىڭكى ئېرىنىڭ ئۈستىدىكى ھەققى. ئۇ ئەر دەپ ئۆزىنى تاشلىۋېتىپ، پاسكىنا، كىيىمى شۇنداق رەتسىز، شۇنداق پۇراپ تۇرغان، ئۇنداق ھالەتتە بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئايال كىشىنىڭ ئۆزى مۇداخىلە قىلىپ، مانا كىيىمنى ئوبدان كىيەي، پاكىز كىيەي، رەتلىك كىيەي دەپ مۇشۇنداقچۇ قىلىش كېرەك ئەمدى. مانا ئەگەر يەنە بىر ھەققى ئەمدى، ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئېرىنىڭ ئۈستىدىكى ھەققى، ئەگەر شۇ ئەر شۇ ئايالىنى ئەگەر بىللە ئۆتۈش مەقسىتى بولغان بولسا، مانا داۋاملىق ياخشى مۇئامىلىدە ئۆتۈش كېرەك. بۇ ئۆزىنىڭ ھەققى. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ ئايالدىن ئاجرىشىپ كېتىدىغان مەقسىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزىگە زەرەر يەتكۈزۈپ، يەنە خارلاپ، يەنە بىر قويۇۋېتىپ، يەنە ئۇنداق مۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئۆزىنىڭكى ئايالىغا زەرەر يەتكۈزگەنلىك بولىدۇ، مانا گۇناھ ئىشنى ئىشلىگەنلىك بولىدۇ. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئايال كىشىنىڭكى ئۆزى مانا نېمە قىلىش كېرەك؟ داۋا قىلىش ئارقىلىق بۇ ھالەتنى تۈزىتىش كېرەك. ئەگەر ئۆي تۇتساڭ ئوبدان تۇت، ئەگەر تۇتمىساڭ خېتىمنى بەر دېيىشچۇ، ھەققىچۇ بار. ئەگەر ئۇنداق قىلالمىغان بولسا، دەرھال مانا ئاجرىشىپ كېتىشكە مانا نېمىسى بار؟ ھەققى بار. مانا بۇنىڭكى يوللۇق تەرىپىچۇ بۇ. ئەمدى ئايال كىشىنىڭكى ئەمدى يەنە بىر ھەققى، مانا بۇ يەردە بىر قانچە يەرنىڭكى ئۆزىدە مانا بۇ دېيىلىدۇ. ئەمدى شۇ ئايالىنىڭكى ئۆزى ئەگەر مانا ئائىلىدىن ئۆزى چىقىپ، ئايالىدىن چىقماقچى ئۆيدىن سىرتقا، مەسىلەن، تۇغقانلىرىمنى يوقلايمەن، ئاتا-ئانامنىڭ قېشىغا بارىمەن زىيارەتكە دېگەن بولسا، ئۇ ئايالى ئەردىن ئايالى رۇخسەت سورىغان بولسا، رۇخسەتچۇ بېرىش كېرەك. رۇخسەت بەرمەي، مەن سېنى خوتۇن دەپ ئالغاندىن كېيىن تۇ، ئاتاڭنىڭ ئۆيىگە بارمايسەن، تۇغقىنىڭ بىلەن كۆرۈشمەيسەن، ئۇنداق قىلمايسەن دېيىش بۇ توغرىچۇ ئەمەس. بۇ قەتئىيەتى رەھمىگە بارىدۇ. بۇ گۇناھ ئىشقا ئاپىرىپ قويغاندىكى گۇناھ كەبىرىگە. بۇنىڭغا ۋاسىتە بولغان ئىشنىڭكى ئۆزى ئاتا-ئانىسىغا، ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشىدىغان، زىيارەت قىلىدىغان، يوقلايدىغان، تۇغقانلىرىغا يوقلايدىغان بۇنداق ئىشنى توسۇشنىڭكى ئۆزى ئەر كىشىنىڭكى گەدىنىگە نېمە ئۇ گۇناھ. مانا بۇنداق قىلماسلىق، مانا رۇخسەت بېرىش، ئەگەر ئاشۇنداق ئايالى سوراپ قالغان بولسا، مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ رۇخسەتچۇ بېرىش كېرەك. بۇنداق ھەققى بار. ئۇ ئايال كىشىنىڭ ھەققى. ئۇ ھەممىنى قۇل قىلىپ نوقاتقانلىقچۇ ئەمەس. ئەمدى بۇ ئايال كىشىنىڭكى، مانا ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۈستىدىكى ھەق ھوقۇقلىرى، مانا مۇشۇنچىلىك نېمە قىلدۇق؟ يەنە بىر ھەققى ئەمدى. يەنە بىر ھەققى، مانا بۇ ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭ ئېرىنىڭكى ئۈستىدىكى ھەققى، شۇ ئەر كىشىنىڭكى ئۆزى شۇ ئايالىغا، ئايالى بىلەن داۋاملىق، يەنى ئۆزىنىڭكى مانا رەغبىتى، ئايالىنىڭكى رەغبىتى مۇشۇنداق شەھۋەت ۋە نېمە قىلىپ كۆڭلى ئىستىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جىنسىي مۇناسىۋەت قىلىش، بۇ نېمە ئۇ؟ ھەققى. يەنى بەزى ئالىملار دەيدۇ، ئايال ئەر كىشىگە ئۆزىنىڭكى ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت قىلىشنىڭكى ئۆزى بۇ پەرز دەيدۇ. جىنسىي مۇناسىۋەت قىلىش. ئۇ مەن خوتۇننى ئالدىم دەپ قويۇپ، كارىياپ تاشلىۋېتىش، بۇ چوڭ گۇناھ. شۇنىڭكى نېمىسى، ئەر كىشى ئەگەر ئۇنداق قىلمىسا، شەرئىي تەرەپ بۇيرۇلىدۇ. سەن شۇ ئايالىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئارقىلىق مۇشۇنداق ئىشنى قىلىسەن، دەپ مۇشۇنداقچۇ قىلىنىدۇ دەيدۇ. ئەمدى بەزى ئالىملار مانا بۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭكى ئەڭ تۆۋەن تەرىپى، مەسىلەن، بىر تۆھرىدە بىر قاتا دېگەنلەر بار. يەنە بەزىلىرى بۇ ھېلىقى 4 كۈندە بىر دېگەنلەر بار. چۈنكى ئىسلام دىنىدا بىر ئادەمگە تۆت ئايال دۇرۇس بولغان بولغاندىكىن، 4 كۈندە بىر قاتا شۇ ئايالى بىلەن يېتىپ، شۇ ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش بۇ ئادەمنىڭكى گەدىنىگە مەجبۇر دېگەن مۇشۇنداق نېمىسى بار، سۆزىچۇ بار ئەمدى. ئەمدى بەزى ئالىملار بۇ ۋاجىپچۇ ئەمەس. چۈنكى بۇ جىنسىي مۇناسىۋەت بولۇشنىڭكى ئۆزى ھەر ئىككىلى تەرەپنىڭكى رەغبىتىگە باغلىق. رەغبىتىگە باغلىق بولغان بولغاندىكىن، بىز 4 كۈندە بىر ياكى بىر تۆھرىدە بىر يا پالان 2 كۈندە يا 3 كۈندە دەپ قويساق، ئەگەر ئۇنداق بولماي تارتىپ قالسا، گۇناھكار بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ ئىشنىڭكى ئۆزى ئىككى تەرەپتىكى بولغان، ئىككى تەرەپنىڭكى مانا شۇ ھېلىقى رەغبىتى، قىزىقىشى ۋە بىر-بىرسىگە بولغان مېھىر-مۇھەببىتى ۋە ئىشەنچىسىدىن بولغان بۇ ئىشتىن بارلىققا كېلىدىغان ئىش. يەنى قەلبنىڭكى ئىشى. ئۇ ئادەمنىڭكى قەلبى، شەرت-شارائىتى تېپىلسا، ۋۇجۇدى، يەنى ئىستەپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بىر كۈندىمۇ، قانچە كۈندە، ھەر كۈندە قىلىپ، مۇشۇنداق ئۆتكۈزۈۋەرسە، مانا شۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش نېمە ئۇ ئادەمنىڭكى گەدىنىدىكىچۇ ۋاجىپ، يەنى قىلمىسىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى سەپەر قىلىپ كېتىپتۇ. سەپەر قىلىپ بىر يەر ئۆيدىن چىقىپ كېتىپتۇ-دە. چىقىپ كېتىپ، بۇ ئادەمنىڭكى سەپەردىن ئۆيگە قايتىپ كېلىشكە ھېچقانداق بىر شەرئىي تەرەپتىن بىر مانى، بىر ئۆزرىچۇ يوق. يەنى شۇنداق تۇرۇپ ئۆيگە كەلگىلى ئۇنىماپتۇ ئۇ ئادەمنىڭكى ئۆزى. كەلگىلى ئۇنىمىغان بولسا، بەزى ئالىملار بۇنداق ئادەمگە 6 ئاي قاراپ باقىمىز. يەنە 6 ئاي كەلمىگەن بولسا، ئۇ چاغدا شەرئىي مەھكىمىدىن بۇ ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز دەيدۇ ئەمدى. ئەگەر شۇنداق يوقاپ كېتىپ، ئاشۇنداق بولغان بولسا، 6 ئاي بولغان بولسا، مەھكىمە تەرەپتىن ئۇنى خەت يېزىپ، سەن ئايالىڭ قېشىغا كەل دەپ مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. بۇ ئىشىغا قارىتىلىدۇ. يەنى ئۇ ئادەم سەپەر قىپتۇ، سەپەر قىلىپ كەلسە كېلەلەيدىكەن، ئاشۇنداق تۇرۇپ كەلگىلى ئۇنىماي، ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، ئەگەر ئايال كىشى ئەگەر رازى بولسا مەيلى، رازى بولماي شەرئىي مەھكىمىگە ئەرز قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ھەققى گۇناھ بولمايدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆزىنىڭكى تالىقىنى تەلەپ قىلىش، ئۆزرىسىز تەلەپ قىلىشنىڭكى ئۆزى مانا بولمايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىگىچۇ كىرمەيدۇ. كىرمەي، بۇ يوللۇق، ئۆزىنىڭ ھەققىنى ئالالمىدى. ئۆزىنىڭ ھەققىنى ئالالمىغاندىكىن، مەن تەگدىم دېگەن بولغاندىكىن، ئالدىم دېگەن بولغاندىكىن، يەنى ئۆتكەندە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ئىككىلىسىنىڭكى ھەر بىرسىنىڭكى بىر-بىرسىدىن مانا مەنپەئەت ئېلىش، ھۇزۇر، ھالاۋەت، لەززەت، مانا ئېلىشنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى بار، ھەققى بار دېگەنچۇ ئىدۇق. ئۇنداق بولغاندىكىن، بۇ توغرىدا ئەمدى مۇشۇنداق ئۇ ئايال كىشى، ئايال كىشى بولغاندىكىن، ئەر كىشىدەك ئاشۇنداق بىر ئادەم بولغاندىكىن، ئۇنىڭمۇچۇ كۆڭلى بار. كۆڭلى بولغاندىكىن، بۇ تەرەپتىن ئەر كىشىنىڭكى ئۆزى مانا ھېچ بولمىدى دېگەندە، مۇشۇ تۆت كۈندە دەيدۇ، يەنى كۆپ سانلىق ئالىملار، بۇ ئەر كىشى بىلەن ئايال كىشىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىش، كۆڭۈلنىڭ ئىشى، كۆڭۈلنىڭ ھەم تەننىڭكى ساغلاملىقىغا قارىتىلغان ئىش. بۇنى ئۇنداق دەپ قويساقچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى مانا بۇ توغرىدا مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر سۆزى باركەن. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئادىتى بويىچە شۇ مەدىنە مۇنەۋۋەرىنى شۇنداق ئەمدى نېمە ئىش بار، نېمە يوق دەپ مۇشۇنداق تەكشۈرۈپ تۇرۇپتۇ ئۆزى بىۋاسىتە. تەكشۈرۈپ تۇرغان ۋاقتى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئايالنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. بۇ ئايال شۇنداق بىر شېئىر ئوقۇپتۇ. ئۇ شېئىرنى ئوقۇپتۇ، بۇ شېئىرنى ئاڭلاپتۇ-دە. ۋاللاھى لەۋلا خەشيەتۇللا ۋەھدە لەھۇررىكە مىن ھازە سەرىرە جاۋانىبۇ. يەنى ئاللادىن پەقەت يەككە يېگانە بولغان ئاللادىن قورقۇش بولمىغان بولسا ئىدى، بۇ كارىۋاتنىڭكى تەختىدە، كارىۋاتنىڭكى مانا ئەتراپى مىدىراپ، مىدىرىتىلدى. دەيدۇ. يەنى مەن يالغۇز، ئەگەر ئاللادىن قورقمىغان بولسام، باشقا بىر ئەر كىشى بىلەن مۇشۇنداق يېتىپ، مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلىتتىم، دەپ مۇشۇنداق بىر شېئىر مەزمۇننى، بىر قانچە شېئىر، مۇشۇ مەزمۇننى ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئەسى قوپۇپ، بۇ ئايالدىن سوراپتۇ. بۇ كىم بۇ ئايال دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى كېچىسى تەكشۈرىدىكەندە، شۇ ئايالنى كىم ئۇ دەپ سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغدىكى ئادەملەر، مانا بۇ پالان ئادەمنىڭكى ئايالى، بۇ ئادەم، بۇ ئادەمنىڭكى ئايالى جىھاد قىلىمەن دەپ ئاللانىڭكى يولىدا مۇشۇنداق چىقىپ كەتكەن دېگەندىن كېيىن، دەرھاللىققا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا شۇ ئادەمگە مانا، ئەلچى، بىر ئادەم ئەۋەتىپ، ئۇ ئادەم قايتۇرۇپ ئەكىرىپ، مانا بۇ ئۆزى قايتۇرۇپ ئەكىرىپ، شۇ ئايالنىڭكى بىللە ئۆتۈشكە بۇيرۇيدۇ. ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ قىزى بولغان ھەپسە رەزىياللاھۇ تائالانىڭ قېشىغا كىرىپ، ئەي قىزىم، ئايال كىشى ئۆزىنىڭكى ئېرىدىن قانچىلىك مۇددەتتە سەبرى قىلالايدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھا، سۇبھاناللا، مەندىنمۇ بۇ گەپنى سورامسەن، ھە؟ مەن بىلەن ئىككىمىز قانداق گەپ بۇ دەپتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەگەر مەن مۇسۇلمانلارنىڭكى ئىشىغا مەن مەسئۇل بولمىغان بولسام ئىدى، مەن بۇ گەپنى سورىمايمەن. مۇسۇلمانلارنىڭ ئىشى دەپ سوراۋاتىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ ئايال كىشىنىڭكى چىداشنىڭكى ئەڭ يۇقىرىسى 5 ئاي ياكى 6 ئاي بولىدۇ دەپ بەرگەن، شۇنداق دەپ بەرگەن. دەپ بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئانىڭدىن كېيىن ئۇرۇشقا كەتكەن ئەسكەرلەرگە مانا ئەسكەرلىك تۇرۇش مۇددىتىنىڭكى ئۆزىنى 6 ئاي قىلىپ بەكىتكەن ئىكەن. يەنى 6 ئاي بەكىتىپ، مانا 1 ئاي ماڭىدىغان، 4 ئاي تۇرىدىغان، 1 ئاي قايتىپ كېلىدىغان، مۇنداق قىلىپ بەكەتكەن ئىكەن. يەنى دېمەك، بۇ يەردە ئەمدى شۇ ئايالنىڭكى مانا ئاشۇنداق ئۇرۇشقا كېتىپ ئانداق بولغان بولسا، بۇنداق بىر شەكىلدە بولىدۇ. ئەگەر ئۆزرىسىز قايتىشقا ئىمكان بولماي، ئاشۇنداق تاشلىۋېتىپ قالغان بولسا، ئەگەر داۋا قىلغان بولسا، مانا بۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا داۋا قىلىش كېرەك. ئۇ داۋادا يېنىپ كەلگەن بولسا، يېنىپ كەلگەن بولدى. يېنىپ كەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئاجراشتۇرۇۋاتىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ جىنسىي مۇناسىۋەت قىلىشنىڭكى ئۆزىنىمۇ ئىسلام دىنىدا مانا سەدىقە دېدى. ساۋاب بېرىدۇ تېخى ئاللا تائالا. ساۋاب بېرىدىغان بىر ئىشنىڭ قاتارى دېدى. مانا بۇنىڭدا ئىمام مۇسلىم شۇنداق رىۋايەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋەلەكە فى جىمائى زەۋجەتىكە ئەجرۇن. مانا سېنىڭكى ئايالىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئىشىدىمۇ ساڭا ساۋاب بار دېدى. يەنى ئاللا تائالا ساۋاب ئىش، يەنى سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ناماز ئوقۇغان ۋە ھاكازا قىلغاندەك ساڭا ساۋاب بېرىدىغان بىر ئىش بۇ دېدى. دېگەندىن كېيىن ساھابە دېدىكى، يا رەسۇلۇللا، بىزنىڭكى بىرىمىز ئۆزىمىزنىڭكى شەھۋىتىنى تۈگىتىدۇ دەپ ئۆزىنىڭ شەھۋىتىگە كېلىپ، ئاندىن شەھۋەتكە كېلىپ ئۆزى لەززەت ھاسىل قىلىمەن دەپ مۇشۇنداق كەلسە، بۇنىڭغا بىزگە ئەجىر بولامدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، خەۋەر بېرىپ دەپ بېقىڭلار. ئەگەر بۇ ئادەم ئۆزىنىڭكى بۇ ئىشىنى ھارام يەردە قويغان بولسا، يەنى ئۆزىنىڭ ئايالى بىلەن ئەمەس، ھارام، نىكاھ بولمىغان بىر ھارام ئايال بىلەن مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، قانداق بولاتتى؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەر دېدىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەگەر بۇ ئادەم ئۆزىنىڭكى بۇ ئىشنى ھالال يەردە قويغان بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمگە نېمە بېرىدۇ؟ ئەجىر بېرىدۇ، ساۋاب بېرىدۇ، دېدى. شۇنىڭدەك ئەمدى يەنە ئاياللار، يەنە ئەرلەرنىڭكى، ئايالنىڭكى ئېرىنىڭ ئۈستىدىكى ھەققى، مانا ئايال بىلەن داۋاملىق مانا چاقچاق قىلىشىپ، مۇشۇنداق ئوينىشىپ، مۇشۇنداق گەپ سۆزنى مۇشۇنداق قىلىپ تۇرۇشى، تەقبىل مۇشۇنداق قىلىشى، مانا تەقبىل قىلىپ ۋە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بۇ، يەنى بىر-بىرسى ئوينىشىپ، مۇشۇنداق گەپ سۆز ھەرىكەتنى قىلىشىپ، تەقبىل قىلىشىپ، قىلىش كېرەك. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئايال ئەر كىشىنىڭكى ئۆزى ئىنتىزار قىلىش كېرەك، كۈتۈپ تۇرۇش كېرەك. شۇ ئايال ئۆزىنىڭكى مانا شەھۋىتىنى تۈگىتىۋالغانغا قەدەر، مانا ئەر كىشى ۋاي ئىشىم تۈگىدى دەپ ئۇنداق قىلىشقا بولماي، ئۇ يەردە نېمە قىلىپ قېلىش كېرەك؟ كۈتۈش كېرەك. بۇنىڭدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇنداق بىر رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئايالى بىلەن، ئەھلى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن بولسا، بۇ ئايال كىشىگە بۇ ئادەم رەسمىي راستچىل بولۇشى كېرەك، سادىق بولۇشى كېرەك. يەنى سادىق بولۇپ، يەنى ئاندا مۇندا ساداقەتمەنلىك بىلدۈرۈش كېرەك. ساداقەتمەنلىك بىلدۈرۈش كېرەك. قانداق دېسە، يەنى قاچانكى شۇ بىرىڭلار ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ھاجىتىنى تۈگىتىشتىن بۇرۇن ھاجىتىنى تۈگىتىۋالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئايالىغىچۇ ئالدىراپ كەتمىسۇن. ئىشىم تۈگىدى، دەپ ئۇنداقچۇ كەتمىسۇن. ھەتتا بۇ ئايال ئۆزىنىڭكى مانا ھاجىتىنىمۇ، ئۇنىڭ كۆڭلى بار، يەنى لەززەت، شەھۋەت، تاتلىق بولۇش دېگەنلىكتەك مانا ھەققى بار. ئانداق بۇ ئىشنىچۇ قىلىۋالسۇن دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭغىمۇچۇ دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇمۇ ھەققى ئايال كىشىنىڭكى. ئەمدى بۇ يەردە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش دېگەن مەزمۇندا كېلىپ قالدۇق. ئەمدى بۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىدا يوتقاننىڭ ئىچىدە يېپىنىپ، مۇنداق بىر يېپىق بىر يەردەچۇ قىلىشقا نېمە قىلىدۇ؟ يەردە ئىسلام دىن بۇيرۇيدۇ. مانا بۇيرۇيدۇ. مانا ئىسلام دىن ھەر قانداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆرەت جاينى يېپىشقا بۇيرۇيدۇ. ئەمما ئۆرەت جاينى ئېچىش مەلۇم بىر سەۋەب بولۇپ قالغان بولسا، ئۆزرە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاچسا مەيلى. ئەمما ئۆزرىسىز ئۆرەت جاينى ئېچىشقا مانا قەتئىيچۇ بولمايدۇ. بۇ توغرىدا بەھز ئىبنى ھەكىم بولغان ئادەم ئۆزىنىڭكى ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلدىكى، دېدى دادىسى. دېدىم مەن، يا، ھەي ئاللانىڭكى ئەلچىسى، بىزنىڭكى ئۆرەتلىرىمىز ئۇ شۇ ئۆرەتلەرنىڭ ئىچىدىن نېمە بار، نېمىنى تەرك ئېتىمىز، قانداق، قانداق ئۆرەتلەرنى ئاچساق بولىدۇ، قانداق ئۆرەتلەرنى ئېچىشقا بولمايدۇ، دەپتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، احفظ عورتك إلا من زوجك. سەن سېنىڭكى ئۆرەت جايلىرىڭنى ھەر قانداق كىشىدىن ساقلا، لېكىن سېنىڭكى ئايالىڭدىن ساقلىمىساڭمۇچۇ بولىدۇ. ياكى سېنىڭكى قۇلۇڭ بولۇپ قالغان بولسا، ئۇنى ساقلىمىساڭمۇ، سېنىڭ ئايالىڭ مانا سېنىڭ ئۆرەت جايلىرىڭنى كۆرسە ياكى قۇلۇڭ مۇنداق كۆرۈپ قالسىچۇ بولىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، يا رەسۇلۇللا، قوم، قومنىڭ بەزى بەزى بولۇپ قالسىچۇ؟ يەنى ئەر كىشى ئەر كىشى، ئايال كىشى ئايال كىشى بوپتۇ. ئەمدى ئايال بولۇپ قالغان بولسىغۇ مۇشۇنداقكەن. ئەمما ئەر كىشى ئەر كىشى بىلەن بوپتۇ، ئايال ئايال بىلەن بوپتۇ. بۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەگەر قادىر بولساڭ، شۇ ئۆرەتنى ھېچقانداق بىر كىشىنىڭكى كۆرمەسلىكىگە كۈچۈڭ يەتسە، ئۇنى كۆرمىسۇن. ئەمدى شۇ يەردە جىق بىر ئادەم بار. ئۆرىتىمنى كۆرسەتمەي دېسەڭ، مەجبۇر بولۇپ كەپسەن. ئەمما كۆرۈپ كەپتۇ. ئەگەر قادىر بولساڭ، سەن ئۇنى شۇ كۆرمىسۇن. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ. قاچانكى بېسىمىز ئەمدى خالىي بوپتۇ، ھېچقانداق بىر ئادەم يوق يەردە قانداق قىلىمىز؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللا ھەققاراقتۇر ئادەمنى ھايا قىلىشقا ئادەملەردىن. ئاللا مانا كىشىلەردىنمۇ ئاللانىڭكى ئۆزىگە، ئاللادىن ھايا قىلىش لايىق. ئانداق بولغاندىكىن ئادەم يوق دەپ يالىڭاچ ئۆرەت جايلىرىنى ئېچىپ تۇرۇش مۇۋاپىقچۇ ئەمەس. چۈنكى ئاللا بار، ئاللا كۆرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدە قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ ئۆرەت جايلىرىنى ئېچىش دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، جىما قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆرەت جايلىرىنىڭكى ئېچىپ مۇنداق بولۇپ قېلىشى، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى ئاشۇنداق بولسىمۇ، لېكىن ھەر ئىككىلىسى يالىڭاچ ھالەتتە بۇنداق بىر ئىشنى قىلىشقىچۇ ئوبدانچۇ بولمايدۇ. ئەمما قىلىپ قالسا بولىدۇ، ئەمما ياخشىچۇ ئەمەس. يالىڭاچ بۇنداق بولۇشقا بۇ قەتئىيچۇ دۇرۇس ئەمەس. بۇ توغرىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: قاچانكى بىرىڭلار سىلىنىڭكى ئەھلىڭگە كەلگەن بولسا، ئۇ بىرىڭلار نېمە قىلسۇن؟ سۈتۈر قىلسۇن، يەنى ئۆزىنىچۇ ياپسۇن. بۇ ئىككىيلەن ئاشۇ ھېلىقى ئىككى ئېشەك يالىڭاچ بولغاندەك ئۇنداقچۇ يالىڭاچ ھالەتتە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن بۇنداق ئىشنىچۇ قىلمىسۇن. مەسىلەن، ئېشەك ئاشۇنداق قىلسا، ئەنە، ھېچقانداق ھايا بولمىغاندىن كېيىن ئۇنىڭدا ئاشۇنداق قىلىپ ئۇنداقچۇ قىلمىسۇن دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستىچۇ مۇشۇنداق دېگەن. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، ئىيياكۇم ۋە تەئەررى، سىلەر يالىڭاچ بولۇشتىنچۇ ھەزەر ئەيلەڭلار، دىققەت قىلىڭلار. چۈنكى سىلى بىلەن سىلدىن قەتئىي ئايرىلمايدىغان كىشى بار. لېكىن ئۇ كىشى نېمىدە؟ تەرەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئايرىلىپ كېتىدۇ. ئەر كىشى ئۆزىنىڭكى ئائىلىسىگە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتتا ئايرىلىپ كېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇلاردىن ھايا قىلىڭلار، ئۇلارنى نېمە قىلىڭلار؟ ھۆرمەتلەڭلار. ئۇنداق بولغاندا قىپيالىڭاچ بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداقچۇ قىلماڭلار دېگەن. يەنە بۇ توغرىدا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا شۇنداق دېگەن: ما لەم يەرا رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىننى ۋە لەم ئەرا مىنھۇ. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن ھېچقانداق بىر نەرسىنى، مېنىڭ ھېچقانداق بىر يېرىمنى كۆرمىدى. شۇنىڭدەك مەنمۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھېچقانداق بىر يەرنى مەنمۇ كۆرمىدىم دېگەن. يەنى دېمەك، مۇشۇنداق ھالەتتىچۇ بولۇڭلار دېمەكچى ئەمدى. يەنى بەك دىققەتچۇ قىلماڭلار دېگەن گەپ. ئەمدى بۇنىڭدا ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى يەنە بىر ھەدىسىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئىككىمىز بىر داستا يۇيۇنۇتتۇق دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ئەمدى دېمەك بۇ يەردە ئىلاجى كىم بار؟ يەنى يالىڭاچ بولماسلىقى كېرەك. ئەمما ئەر بىلەن ئايالنىڭكى ئۆزى ئۇ بىر-بىرسىگە پۈتۈن جىسىمنىڭكى ھەممىسى نېمە بولغان؟ ھالال. نەنى كۆرسە ھالال. ئەمما بۇ كۆرۈش جەھەتتە بەزى يەرگە، يەنى مۇھىم، يەنى ئەۋرەتى غەلىزە دەيدۇ، بۇ دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. بۇ يەرگە بولىدۇكى دەپ ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى مەن ئوبدان ئەمەس. بەزى ئالىملارنىڭ دېيىشىچە، ئەگەر ئاشۇنداق قىلىۋەرسە، ئۇنتۇلغاق ھەم كۆزى كۆرمەيدىغان مۇنداق بىر ئىشچۇ بولۇپ قالىدۇ دېگەن بۇنداق سۆزلەرمۇچۇ بار. ئانا بولغاندىكى بۇ دۇرۇس. ئەمەلىي قانداق نېمە قىلسا. ئەمدى يەنە بىرسىگە ئەمدى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ، يەنى، ئۆتكۈزۈشنىڭكى ئالدىدا بىسمىللا دېيىشچۇ كېرەك. ئەمدى بىر ئادەم مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭ ئالدىدا بىسمىللا دېيىشى ناھايىتى نېمە ئۇ؟ سۈننەتكە مۇۋاپىق. بۇ توغرۇلۇق ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەنھۇمادىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: ئەگەر سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئائىلىسىگە كەلسە، كەلگەن ۋاقىتتا دېسە، بىسمىللاھى، ئاللاھۇممە جەننىبنە شەيتانە ۋە جەننىبىش شەيتانە ما رەزەقتەنا، ما رەزەقنا دەپ، ما رەزەقتەنا، دەپ مۇشۇنداق، ۋە جەننىبىش شەيتانە ما رەزەقەنا دەپ مۇشۇنداق مۇشۇ دۇئانى ئوقۇغان بولسا، ئەگەر شۇ قىلىنغان جىنسىي مۇناسىۋەتتە ئىككىنىڭ ئوتتۇرىسىدا ئاللا تائالا ئاش ئىشتا بىر پەرزەنت مانا بېرىشكە ئاللا تەقدىر قىلىپ قالغان بولسا، تەقدىر قىلىپ بالا تۇغۇلغان بولسا، مانا شۇ بالىغا شەيتان مەڭگۈ زەرەر يەتكۈزەلمەيدۇ. ھەرگىز زىيان يەتكۈزۈپ، شەيتان ئۇنى ئازدۇرىدىغان، ئۇنى پاسىق، ناچار، ئاتا-ئانىسى گېپى ئۇنىمايدىغان ئۇنداقچۇ بالىچۇ بولمايدۇ، دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشتىن بۇرۇن بىسمىللا دېيىشىمىز، شۇنىڭدەك، ئاللاھۇممە جەننىبنە شەيتان ۋە جەننىبىش شەيتانە ما رەزەقتەنا دېگەن بۇ دۇئانى ئوقۇشىمىزچۇ كېرەك. مانا بۇ بالىلىرىمىزنىڭكى تېخىمۇ ئوبدان، ياخشى، تېنى ساغلام، روھى ساغلام، ھەممە تەرەپتە كامىل، مۇكەممەل، مۇشۇنداق بالا بولۇشى، مۇتتەقى، سالىھ، ئاتا-ئانىغا ۋاپادار، مۇشۇنداق بالا بولۇشنىڭكى بىر شەرتىچۇ بۇ. مانا بۇنداق بىر شەرت بولمىغانلىقى ئۈچۈن، مانا بۇ ھازىرقى كۈنلىرىمىزگە قاراپ باقساق، ئاتا-ئانىسىنىڭ گېپىگە ئۇنىمايۋاتقان، ئاتا-ئانىسى ئاياق تۇرسا مايادا تۇر دەۋاتقان، مۇشۇ ھەممە ئادەم بالىسىنى قاقشايدىغان بىر ھالەتچۇ بولۇۋاتىدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسىغا ئۇ ئادەم ئەمەل قىلمىغانلىقتىن كېلىپچۇ چىققان گەپ. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەت قىلىشىمىز كېرەك. ئەمدى يەنە بىر ئىش، مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئەر-ئايال شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىشنى ئىككىنچى بىر ئادەمگە دەپ، بىز ئانداق قىلىمىز، مانداق ئۆتكۈزىمىز دېيىش، ئۇ نېمە ئۇ؟ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. قەتئىي دۇرۇس ئەمەس ئىسلام دىنىدا. جىما مەسىلىسىنى، يەنى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئەرنىڭ ئايالىنىڭ، ئايال بولسا ئېرىنىڭكى، مانا بىر-بىرسىگە دېيىشىپ، خەققە مۇنداق دەپ قىلىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. ھەم ئىنسانلىق، ئەركەكلىك ئىشقىمۇ نېمە ئەمەس، بۇ مۇۋاپىقچۇ ئەمەس. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى دۇرۇس ئەمەس بولغاندىكىن، بۇنداق بىر ئىشنىڭكى دېيىشى ئىسلام دىنىدا قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ دېيىشنىڭكى ئۆزى، ئەگەر ئاشۇنداق دېيىش، ئەگەر ئىمكان بولۇپ قالغان بولسا، مەسىلەن، سوت مەھكىمىسى، سوتقا چىقىدىغان شەرئىي مەھكىمىگە ئەر-ئايال ياكى بولمىدى، يا قىلدى، ئانداق بولدى دەيدىغان مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇ دېسە زۆرۈر. ئۇ چاغدا بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆز ئوتتۇرىسىدا مۇشۇنداق دەپ قالغان بولسا، ئۆز ئوتتۇرىسىدا مېنىڭ ئايالىم ئانداق، مېنىڭ ئېرىم ئانداق دەپ مۇنداق بىر جىنسىي مۇناسىۋەت ئانداق ئانداق قىلىشتا، بۇ ئىسلام دىنىدا تۈپتىن نېمە ئۇ خاتا. ئىسلام دىنىدا بۇ تۈپتىن خاتا بولغاندىن كېيىن، مانا بۇنى تارقىتىش ۋە ئۇنىچۇ خەلق ئوتتۇرىسىدا ئانداق مۇنداق دېيىشنىڭكى ئۆزى بۇ تۈپتىن نېمە بولغان بولىدۇ؟ خاتاچۇ بولغان بولىدۇ. بۇنىڭدا ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. پەيغەمبەر شۇنداق دېدى. مانا ئاللا تائالانىڭكى دەرگاھىدا قىيامەت كۈنى ئورنى ئەڭ ناچار بولغان كىشىلەر، كىشى قاۋۇ دېسە، مانا بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدۇ. ۋە ئايال ئېرى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئاندىن كېيىن بۇ ئىككىسى بىر-بىرسىنىڭكى سىرىنى، شۇ بولغان ئىشنى خەلق ئوتتۇرىسىدا يايىدۇ. مانا يېيىشنىڭكى ئۆزى مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئاللانىڭكى دەرگاھىدا قىيامەت كۈنى ئەڭ ناچار ئورۇنغا چۈشۈپ قالىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېدى. يەنە بىر ھەدىستە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. شۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇدى دەيدۇ بىر كۈنى بامدات نامىزىنى. ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزى پەيغەمبەر سالام بەردى. سالام بېرىپ بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يۈزى بىلەن ساھابىلەرگە قاراپ دېدىكى، نېمە دېدى؟ مەجالىسەكۇم. ئورنىدا چۈشۈپ تۇرۇڭلار، قوزغالماڭلار. ھەل مىنكۇم رەجۇل، سىلىنىڭ ئىچىڭلاردىن بىر ئادەم بارمىكى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئائىلىسى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، مانا ئۆتكەزگەن، ئىشىكىنى تاقىغان، پەردىسىنى ياپقان، ئانىڭدىن كېيىن ئىش تۈگەپ بولغاندىن كېيىن سىرتقا چىقىپ، بۇ بولغان ئىشلارنى مانا خەققە يېيىپ، مۇشۇنداق دېگەن كىشىلەر بارمۇ؟ دەپ ئۇ ئادەم نېمە دەيدۇ دەپ، مېنىڭ ئائىلەم بىلەن، ئائىلەم مانداق قىلدىم، ئانداق قىلدىم، مانداق قىلدىم دەيدىغان مۇشۇنداق بىر كىشى بارمۇ؟ دېدى. دېگەندىكى ساھابىلەر شۈك تۇرۇپ قالدى. شۈك تۇرغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ قېشىغا كەلدى. ئاياللارنىڭ قېشىغا كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلە ئاياللارنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق قىلىقنى، مانا ئېرى بىلەن مۇشۇنداق بولۇپ ئۆتكەن ئىشلارنىڭكى ئۆزىنى خەلق ئوتتۇرىسىدا دەپ، ئانداقكەن، مۇنداقكەن دەپ، مۇشۇنداق دەپ قىلغان كىشىلەر بارمۇ، ئاياللار بارمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن، مانا كەب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى، مانا ئۆزىنىڭكى ئىككى تىزىغا تىزلاپ شۇنداق قوپتى دەيدۇ ئەمدى. ئۆزىنىڭ تىزىنىڭ ئىككىسى قوپۇپ، مانا ئىككى تىزى قوپۇپ، بۇ ئەدە بۇ ئايال شۇنداق ئۇزار دەيدۇ. يەنى بۇدا ئولتۇرىدىكەن شۇنداق ئۇزۇرۇپ. نېمىشقا ئۇزۇرىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى كۆرسۇن، ئۇنىڭ سۆزىنى ئاڭلىسۇن دەپ بۇ ئايال تىزلاپ ئولتۇرۇپ، سەل ئېگىزرەك مۇشۇنداق تۇرۇپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئايال دېدىكى، ئى ۋاللاھى، شۇنداق توغرا، ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن بۇلار سۆزلىشىدۇ. يەنى ئۆزىنىڭكى ئائىلىسى بىلەن ئۆتكەن ئىشنى ئايال، ئەر ئايال، مانا ئىككىنچى بىر ئايال ئاياللار قېشىغا بارغاندا، ئەر ئەرلەر قېشىغا بارغاندا مۇشۇنداق، ۋاي ئانداق بولدى، مۇنداق بولدى دەپ دېيىشىدۇ بۇلار. مانا بۇ ئەرلەرمۇ سۆزلىشىدۇ، ئاياللارمۇ سۆزلىشىدۇ، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، شۇنداق ئىشنى قىلىپ قالغان كىشى قانداق بولىدۇ، سىلەر بىلەمسىلەر قىيامەت كۈنى؟ دېدى. دېگەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كىمكى شۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، شەيتان ئەركەك ۋە شەيتان خوتۇن بىلەن شۇنداق ئىشنى قىلغان ئىككى شەيتاننىڭ قىلغان ئىشىغا ئوخشاش بولۇپ قالىدۇكى، ئىككىسىنىڭكى بىرى يەنە بىرى بىلەن بىر كوچىدا ئۇچرىشىدۇ. كوچىدا ئۇچرىشىپ، بۇ شەيتان ئۆزىدىكى ھاجىتى بىر-بىرسىدىن نېمە قىلىدۇ؟ ئادا قىلىپ تۈگىتىدۇ. ئادەملەر مۇشۇنداق قاراپ تۇرۇۋاتقان، مۇشۇنداق كوچىدا، مۇشۇنداق قىپيالىڭاچ بۇ ئىشنى قىلىۋاتقان مۇشۇنداق شەيتان ئەر بىلەن شەيتان ئايالغا ئىشقا ئوخشايدۇ بۇ. يەنى ئۆزىنىڭكى ئائىلىسىدە بولۇۋاتقان ئىشنى، يەنى شەخسىي تۇرمۇش ئىشىنىڭكى ئۆزى دېگەننىڭ ئۆزى مۇشۇ شەكىلدە ئوخشايدۇ دېدى. ئانداق بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى قىلىپ، ئۇنى سىرىنى دەپ قالغاننىڭ ئۆزى شەيتانغا ئوخشاتقان بولغاندىكىن، شۇنداق ئىشنى دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەگەر ئاشۇنداق دەپ قالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى گۇناھى كەبىرە ئۆتكەزگەنچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىر، ئەمدى جىنسىي مۇناسىۋەتكە ئالاقىدار يەنە بىر ئىش، مانا بۇ ئەسلى ئەر بىلەن ئايال، ئەر ئايالنى ئالدىم دېگەندىن كېيىن، بۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشتە ئۇنىڭكى مەلۇم بىر ئورنىچۇ بار. مانا ئاللا تائالا ھەر بىر ئەزانىڭكى، ئۇ ئەزانىڭكى قىلىدىغان ئىشىنىچۇ بەكىتىپچۇ ياراتقان. كۆزنى قارايدىغانغا، ئاغزىنى گەپ قىلىدىغانغا، بۇرۇننىچۇ تىنىدىغانغا، مانا تىلنى تېتىيدىغانغا، قولنى تۇتىدىغانغا، پۇتنىچۇ ماڭىدىغانغا ياراتقان. ئانا بولغاندىن كېيىن ھەر بىر ئىشنىڭكى بىر ئورنىچۇ بار. ئۇنىڭكى غەيرىنى قىلىشقىچۇ قەتئىيچۇ بولمايدۇ. شۇ توغرىدا ئەمدى جىنسىي مۇناسىۋەت قىلىش مەسىلىسىدە ئەر بىلەن ئايالنىڭكى ئوتتۇرىسىدىكى مەسىلە، بۇ ئايالنىڭكى، مانا، مەلۇم، ھەممىمىزگە مەلۇم، شۇشەچۇ مۇكەللەپ. شۇشەنىڭكى ئورنىغا قىلىشچۇ كېرەك. مانا بۇنىڭكى غەيرىگە كېلىشنىڭكى ئۆزى ئەركەكنىڭ بۇ تەبىئىي تەرەپتىن ۋە شەرئىي تەرەپتىن قەتئىي دۇرۇس بولمايدىغان بىرچۇ ئىش. بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دەيدۇ: نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم. سىلىنىڭ ئايالىڭلار سىلىنىڭ زىرائەتكارىڭلار. ئانداق بولغاندىن كېيىن، سىلەر سىلىنىڭكى زىرائەتكارىڭلار قانداق بىر شەكىلدە مانا كەلسەڭلارچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئاللا تائالا ئايالنىڭكى ئۆزىنى زىرائەتكارغا بولدى. يەنى زىرائەتكارى زېمىن تېرىيدىغان يەر دېگەن گەپ. ئۇ يەر دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن، ئايالنى ئاللا تائالا بۇ جەھەتتە ئەمدى زېمىنغا ئوخشاتقان، تېرىيدىغان يەرگە ئوخشاتقان بولغاندىن كېيىن، ئۇرۇق نەگە چۈشىدۇ؟ ئۇرۇق چۈشىدىغان يەرگە كېلىڭلار دەيدۇ. ئۇرۇق چۈشىدىغان يەرنىڭ ئۆزىچۇ شۇ بىر تەرەپ. ئەمدى بىر تەرەپ بولغاندىن كېيىن، شۇ تەرەپ بولغاندىن كېيىن، بۇنىڭكى يەنە قانداق شەكىلدە كەلسەڭلار مەيلى. مەيلى ئارقىلاپ ياكى يەنە بىرلەپ مۇنداق كەلسەڭلار مانا بولۇۋېرىدۇ دەيدۇ. بۇ يەردىكى بۇيرۇق شۇ بىر يەرگە كەلسىز، ئىككىنچى بىر يەرگىچۇ كەلمەيسىز. ئۇ يەرلەرنى قىلسىڭىز بولمايدۇ. قانداق بىر ھالەتتە مانا كەلسىڭىز نېمە بولىدۇ ئۇ يەردە؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. بۇ يەردە أنى شئتم دېگەن كيف شئتم. يەنى قانداق بىر شەكىلدە كەلسىڭىز، ئاشا كەلسىڭىز بولىدۇ مەيلى. قانداق بىر ھالەتتە كەلسىڭىز، مەيلى ئۇ نېمە ئۇ دۇرۇس دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى مۇنداق. يەھۇدىيلار پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا ئارقا تەرەپتىن، مانا ئارقا تەرەپتىن ئۇ ئايالنىڭكى ئالدى جىنسىي ئەزاسىغا كەلسە، يەنى ئارقا تەرەپتىن جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە، مانا ئەگەر بالا شۇ ھالەتتە تۇغۇلۇپ قالغان بولسا، شۇ مەنىدىن بالا ئالغاي تۇغۇلۇپ قالىدۇ دەيدىغان مۇنداق بىر كۆز قاراش باركەن. ئەمدى كۆز قاراش بولغاندىن كېيىن، بۇ مەدىنەمدە يەھۇدىيلار ياشايتتى. مەدىنەم يەھۇدىي ياشىغان بولغاندىن كېيىن، بۇ مەدىنەم خەلقى، يەنى ئەنسارلار بۇ ئىشنى، بۇ گەپنى بىلگەندىن كېيىن، بۇ ئىشتا يەھۇدىيلارغا نېمە قىلاتتى؟ ئەگىشتى. ۋاي، ئۇنداق قىلساق بولمايدۇ، بالىمىز ئالغاي تۇغۇلۇپ قالىدىكەن، دەپ. ئالغاي تۇغۇلۇپ قالىدىكەن دېگەندىن كېيىن، ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈردىكى، نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم. سىلىنىڭ ئاياللىرىڭ سىلىنىڭ زىرائەتكارىڭلار. زىرائەت تېرىيدىغان يەر. ئۇ زىرائەت تېرىيدىغان يەر قانداق كەلسەڭلار مەيلى. سىلەر شۇ كەلگەن يەر بىر بولسۇن، ئاشا بولسۇن، سىلەر ئۇ زىرائەت تېرىيدىغان زېمىننىڭكى بېشىدىن كېلەمسە، ئارقىدىن كېلەمسە، يېنىدىنمۇ ياكى ئارقىدىنمۇ يا ئۈستىدىنمۇ، قانداق كەلسەڭ كېلىش يېرى ئاش بىر بولسۇن دېگەن مانا بۇ ئايەتنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردىچۇ چۈشۈردى. ئانداق بولغان بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن كېلىدىغان جاي پەقەت فەرج بولۇشى كېرەك. ئۇنىڭكى غەيرى بولغان دۇبۇر قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. شەكىل مەيلى قانداق كەلسەك، مېنىچۇ مەيلى. ئەمدى بۇنىڭدا شۇ يەرگە كەلمەي، ئۇ ئادەمنىڭ ئۆزى دۇبۇر مۇنداق قىلغان بولسا، ئۇ، بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدىكى، لا تأتوا النساء في أعجازهن. ياكى يەنە بىر ھەدىستە في أدبارهن. سىلەر سىلىنىڭ ئاياللىرىڭلارغا، ئۇ ئاياللارنىڭ ئارقىسىغا كەلمەڭلار. يەنى ئارقىسىغا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئۇ يەرگىچۇ ھەرىكەتچۇ قىلماڭلار، دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزىنىڭكى ئايالىغا شۇ ئارقا تەرەپتىن ئارقىغا كەلگەن كىشىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم «ئەل-لۇتىيەتۇ سۇغرا»، يەنى كىچىك بەچچىۋازلىق دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئەر كىشىنىڭ ئەر كىشىگە كېلىشىنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. مانا بۇ سەۋەبتىن ئاللا تائالا شۇنداق بىر ناھايىتى يامان ئىنساننىڭ تەبىئىتىگە ۋە تەبىئەتكە زىت بىر قىلىق بولغاندىن كېيىن، مانا ئاللا تائالا بۇنداق قىلغان قەۋمىگە مانا تارىختا پەيغەمبەر ئەۋەتىپ، لۇت ئەلەيھىسسالام ئەۋەتىپ، شۇ ئىشنى توسسا ئۇنىمىغاندىن كېيىن ئاللا تائالا ئۇنى تۈپتىنچۇ يوقىتىۋاتقان. تۈپتىن يوقىتىۋاتقان. بۇ ئادەتتىكى گۇناھچۇ ئەمەس. ئادەتتىكى گۇناھ ئەمەس. ناھايىتى يۇقىرى گۇناھ بولغانلىقى ئۈچۈن، يۇقىرى گۇناھ بولغان ئۈچۈن، شۇڭا ئەر كىشى ئەر كىشىگە، ئايال كىشى ئايال كىشىگە مۇنداق ھالەت بولغان بولسا، ئادەتتىن تاشقىرى گۇناھ. شۇڭا شۇنداق يۇقىرى گۇناھ بولغان ئۈچۈن ئاللا تائالا بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنى يەر شارىدىن تۈپتۈز قىلىپ، ئۇنى پۈتۈنلەي يوقىتىۋاتقان. يەنە بىر ھەدىسىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىستە ئەبۇ ھۇرەيرە شۇنداق دەيدۇ، «مەلئۇنۇن مەن ئەتا ئىمرائەتەن فى دۇبۇرىھا.» بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنىڭ ئارقىغا كەلگەن بولسا، مانا ئۇ ئادەم مەلئۇندۇر. ئاللانىڭكى لەنىتىگە ئۇچرايدۇ دەيدۇ. يەنى لەنىتىگە ئۇچرايدۇكى، ئاللانىڭ رەھمىتىدىن يىراقلىشىدۇ. ئاللانىڭ رەھمىتىدىن يىراقلاشقاندىكىن ئۇ ئادەم جەننەتكە كىرمەيدۇ، يەنى دوزاخقا مانا كىرىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بەزى ئالىملىرىمىز ئەگەر شۇنداق بىر ھەرىكەتنى قىلىپ، ئېرى ئايال كىشى ھا ماقۇل دەپ، ئاشۇ ھەرىكىتىگە، يەنى ئارقىغا كەلسە ماقۇل دەپ، دەپ بەرگەن بولسۇن، ئۇققان بولسا، ئىسلام دىنىدا بۇنىڭ تەزىر ئۇرۇلىدۇ دەيدۇ. ئەگەر ئۇنىمىسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئاجراشتۇرۇۋاتىمىز دەيدۇ. چۈنكى ئىككىسى ھارام ئىشنى قىلغان. ھارام ئىشنى قىلغان بولغاندىن كېيىن، بۇنى نېمە قىلىۋاتىمىز دەيدۇ، ئۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز. ئەگەر ئاجراشتۇرمىساق، ئۇنى تەزىر ئۇرۇپ، يا 70-80 قامچا ئۇرۇپ، ياكى نېمىگە، تۈرمىگە سولاپ، مەلۇم مۇددەت، ئاندىن كېيىن چىقىرىمىز دەپ مۇنداقچۇ قارايدۇ. يەنە شۇڭا شۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئاشۇ ئەر كىشى بىلەن ئەر كىشى قىلىپ قالغان بولسا، بۇ توغرىدا بەزى ئالىملىرىمىز رەجىم قىلىمىز دېسە، يەنە بەزى ئالىملىرى بۇنى ئېگىز يەرگە ئاپىرىپ، بۇنى تاشلاپ ئۆلتۈرىمىز دەيدۇ. بەزىلەر دەيدۇ، ئوتتا كۆيدۈرۈپ، مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنى ئۆلتۈرۈش كېرەك دەپ مۇنداقچۇ قارايدۇ. بۇ لۇتىي ئىش ئادەتتىكى گۇناھچۇ ئەمەس. ئادەتتىكى گۇناھ ئەمەس. شۇ قاتاردا ھەر قانداق بىر ئادەم، ھەر قانداق بىر ئادەم مەن ئايالىم بولغاندىن كېيىن دەپ ئۇنداق قىلىپ قالغان بولسا، مانا بۇ گۇناھدىن خالىيچۇ بولمايدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا، ھارام، ھارام بولغاندىمۇ ئەڭ ئەشەددىي نېمە ئۇ؟ ھارام. ئاللا تائالا پەقەت شۇ كېلىدىغان جاي بىر يەردە. شۇ يەرگىچۇ كېلىش كېرەك، ئۇ يەردىن باشقا يەرگە كېلىشكە قەتئىيچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ توغرىدا ئەمدى ئەر-ئايال جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش. بۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشتە ئەگەر ئاللا تائالا تەقدىر قىلىپ قالغان بولسا، ئۇ شۇ ئىشتا ئاللا تائالا مانا پەرزەنت ئۈچۈن بېرىش ئۈچۈن مۇمكىن. نىكاھنىڭكى بىر تەرىپى ئىككىسىدىن ئىزباسار قالدۇرۇپ قويىدىغان بىر پەرزەنتنى ئارزۇ قىلىش. يەنى پەرزەنت بولۇپ قالسۇن بىزدىن دېگەنلىك جەھەتتىن توغرا قىلغان گەپ. ئەمدى بۇنىڭدا ئەمدى، ئەگەر مۇشۇنداق بىر ئەھۋال، يەنى ئەزل ۋە تەھدىدۇن نەسلى دەيدۇ، يەنى ئەزل قىلىش مەسىلىسىدە مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتتا بولامدۇ، بولمامدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسلى مانا ئىنساننى ئاللا تائالا يەر شارى يارىتىشتا يەر شارىنى مانا ئۆزىگە ۋاكالىتەن خەلىپە قىلىپ باشقۇرۇپ، پۈتۈن مۇشۇ يەر شارىنىڭ ھەممىسىنى پايدىلىنىش. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ھەر بىر جانلىقلارنىڭكى رىزقىنى ئاللىماقاچان مانا بەكىتىپچۇ بولدى. ھەر قانچە ئادەم بولسىمۇ، ئۇ ئاچ قالىدىغان، ئۇنداق تۈگەپ كېتىدىغان بىر ئىشچۇ يوق. ئاللانىڭ خەزىنىسى كەڭرى. مانا بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىن كىشىلەرنىڭكى كۆپ پەرزەنتى بولۇشقا نېمە قىلىدۇ؟ تەرغىب قىلىدۇ. يەنى نەسلىنى داۋاملاشتۇرۇش، نەسلىنى تېخىمۇ كۆپەيتىشكە بۇيرۇيدۇ. مانا بۇ توغرۇلۇق، مانا قانچىكى نەسىل كۆپەيسە، يەنى ئوبدان نەسىل، ياخشى نەسىل، پەرزەنت تۇغۇلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سان كۆپىيىدۇ، سان كۆپەيگەندىن كېيىن ئىسلام دىنچۇ كۈچلىنىدۇ. بۇ ئېتىبار بىلەن، بۇ سەۋەبتىن زادى قەتئىي مانا ئۇنى ئەزل قىلىشقا، ئۇنى تۇغۇتنى چەكلەشكە، ئۇ قەتئىيچۇ توسقۇنلۇق قىلىشقا قەتئىي بولمايدۇ. شۇڭا بۇ ھېلىقى كۆپلۈكتە نېمە بار ئۇ يەردە؟ كۆپلۈكتە ئىززەت بار دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ھەدىسى بار. ھەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: تەزەۋۋەجۇل ۋەلۇدۇل ۋەدۇد فەئىننى مۇكاسىرۇن بىكۇم ئەل ئۇمەمە يەۋمەل قىيامە. سىلەر ناھايىتى بەك تۇغىدىغان ھەم سىلىنىچۇ بەك ئىچىدىن ياخشى كۆرۈپ، مۇشۇنداق قىلىدىغان مېھرىبان، ناھايىتى بەك ياخشى ئەخلاقلىق مۇشۇنداق ئاياللارنىچۇ ئېلىڭلار. مۇشۇنداق كۆپ تۇغىدىغان مۇشۇنداق ئايالنى ئالساڭلار. چۈنكى مەن سىلى بىلەن قىيامەت كۈنى قالغان ئۈممەتلەردىن مەن ناھايىتى جىق بولۇشنى مەن نېمە قىلىمەن؟ ئارزۇ قىلىمەن، جىق بولىمەن. جىق بولۇشنى تەلەپ قىلىمەن. يەنى قالغان ئۈممەتلەردىن سىلەر ناھايىتى جىق بولساڭلار، مەن بۇنىڭ ئۈچۈن ئۈممەت قىلىمەن. بۇنىڭغا ئاساسەن سىلەر ناھايىتى تۇغىدىغان، ناھايىتى مېھىر-مۇھەببەت، ئېرىگە بەك، ئېرىگە، بالىلىرىغا بەك كۆيۈنىدىغان مۇشۇنداق بىر ئاياللارنى ئېلىڭلار دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى مۇشۇنداق دېگەن بولغىنى ئەسلى بۇ. لېكىن ئەمدى بۇ ئىسلام دىن، يەنى بەزى بىر ۋاقىتلاردا، بەزى بىر شارائىتتا شۇ ھېلىقى تۇغۇتنى چەكلەشنى بۇ نېمە قىلدى، ئۇنى يولچۇ قويدى. مەسىلەن، تۇغۇت چەكلەشنىڭ ئۆزىدە مەيلى ئۈزۈك سالامدۇ، مەيلى ۋاقىتلىق ھامىلىدار بولۇشنى توسىدىغان مەيلى دورا ئىشلىتەمدۇ، مەيلى قانداق بىر ۋاسىتىنى ئىشلەتسە، مەيلى ئەر ئىشلەمدۇ، ئايال ئىشلىتەمدۇ، بۇنىڭدا نېمە ئۇ دۇرۇس. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ۋاقىتتىكى ئۆزىدە قانداق، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇغۇتنى چەكلەشكە مانا بولىدۇ. تۇغۇتنى چەكلەشنىڭ ئۆزى، مەسىلەن، ئارنىڭكى بالىسى جىق، ئۆزى نامرات. يەنى بالىلىرىنى تەربىيەلەشكىچۇ قادىر بولالمايدۇ. ياكى بولمايدۇ، ئايال كىشىنىڭكى ئۆزى ئاجىز ياكى كېسەل ياكى ئەر كىشى بەك كەمبەغەل. مانا مۇشۇنداق ھالەتلەرنىڭكى ئۆزىدە مانا بۇ مۇباھ. مۇباھ دېگەننىڭ ئۆزى قىلىڭ دېگەنلىك ئەمەس. يەنى رۇخسەت. رۇخسەت. يەنى رۇخسەت دېگەننىڭ ئۆزى قىلسىڭىز مەيلى، قىلمىسىڭىز مەيلى دېگەن گەپ. يەنى قىلىپ قالسىڭىز نېمە ئۈچۈن قىلدىڭىز دەپچۇ سورالمايدۇ دېگەن گەپ. مانا مۇشۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ، مەسىلەن، ئۇ ئادەم ئائىلىلىك، بالىلىرى جىق، بالىلىرى ئۇششاق، بېقىپ بولالمايدۇ ياكى مۇشۇنداق كەمبەغەل ياكى ئىشى جىق ياكى ئاياللار ئاجىز ياكى مۇشۇنداق تۇغۇۋەرسە يەنە ئوپېراتسىيە قىلىش ئارقىلىق مانا بۇ نېمە قىلغان، تۇغقان ئىككى قېتىم ئۇ بولمايدۇ. مۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ شەرئىي تەرەپتىن بۇ ۋاقىتلىق تۇغۇتنى چەكلەشكىچە بولىدۇ. ئەمما بۇنى تۈپتىن تۇغۇتنى يوق قىلىۋېتىشقا، قەتئىي تۇغمايدىغان قىلىۋېتىشقا قەتئىي بولمايدۇ ئەمدى. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىش كېرەك. شەرئىي تەرەپتە بۇ. ئەمما بىزنىڭكى ۋەتىنىمىزدە خىتاي، يەنى كاپىرلار بىزنىڭكى نەسلىمىزنى قۇرۇتۇپ، يەنى قۇرۇتۇش ئارقىلىق بۇ ئۇيغۇر مىللىتىنى يوقىتىۋاتىمەن دېگەن بىر مەقسىتى بولغاندىكىن، ھەم ئۇلار جىق بولغان، بىز ئاز بولغان، بۇ ئېتىبارى بىلەن ئۇ يەردىكى ئەھۋالچۇ باشقا ئەمدى. ئۇ يەردىكى ئەھۋال باشقا، بۇ يەردە ئوخشىمايدۇ. ئۇ يەردە مانا، ئەگەر ئاشۇنداق بىر قىسمەن بىر شەخسىي ئەھۋال، يەنى قىسمەن بىر ئەھۋالدا ئاشۇنداق بالىلىرى كىچىك ياكى ئاغرىق ياكى مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال، ئەر كىشىنىڭ ئۆزى نامرات. مۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولغان بولىدۇ. بۇ يەردە ھەممىنى قىلسىڭىز بولىدۇ دېگەنلىكچۇ ئەمەس. ئەمدى بەزى ئالىملار، يەنى كۆپ سانلىق ئالىملار، مەيلى ئۇ بولامدۇ، بولمامدۇ، مەيلى ئاشۇ، يەنى ئۇ تۇغۇتنى چەكلەشنىڭكى ئۆزىنى ئېلىپ بارسا، مانا بولىدۇ دەيدىغان مۇنداق بىر ئالىملىرىمىزچۇ بار. بۇ توغرىدا ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. شۇ ھەدىس شۇنداق دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئەزلى قىلاتتۇق. ۋاھالۇكى شۇ ۋاقىتتا قۇرئان چۈشۈۋاتىدۇ دەيدۇ. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا، يەنى بۇ قىلىنغان، بۇ قىلغان جىنسىي مۇناسىۋەتتىن بالا تۇغۇلۇپ قالمىسۇن دەپ ئەزىل دەيدۇ. ئۇ ۋاقىتتىكى ئەزىل، يەنى مەنىنى شۇ ئايالنىڭكى جىنسىي ئەزانى سىرتقا چىقىرىۋېتىش. يەنى ھامىلىدار بولۇشنى توسۇش. مۇشۇ ئىشنى قىلىتتۇق. قۇرئانى كەرىم چۈشۈۋاتىتتى. قۇرئانى كەرىم بۇ توغرا چۈشۈرمەڭلار ۋە قىلماڭلار دېگەن بۇنداق بىر ئايەتچۇ چۈشمىگەن. ئۇنداق بولغاندىكىن ئەزلى قىلساق بولۇۋېرىدۇ دەپچۇ رىۋايەت قىلغان. يەنە بىر ھەدىسىدە ئىمام مۇسلىم جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان بىر ھەدىس. جابىر رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئەزلى قىلاتتۇق. يەنى ئەزلى دېگەن گەپنىڭ ئۆزى ئايەتتە دېگىنىمىزدەك ئۇ. بۇ ئىش پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يەتتى. يەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىزنى توسمىدى. ۋاي، ئەزلى قىلماڭلار دېمىدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئەزلى قىلساق، مۇتلەقا ئاشۇنداق بىر ئەھۋال بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەلۇم، يەنى شەخسىي مۇشۇنداق قىسمەن بىر ئەھۋال بولۇپ قالسا، يا بەك بالا ئۇششاق، ئايال ئاجىز، كېسەلجان ياكى ئۇ ئادەم نامرات، بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە قىلسا نېمە بولىدۇ، يەردە بولىدۇ دەيدۇ. بۇ توغرىلىق ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ ناھايىتى بەك جىق. بەزىلەرلىرى قەتئىي بولمايدۇ دېگەنلەر بار، بەزىلەرلىرى قىلساق بولىدۇ دېگەنلەر بار، بەزىلەرلىرى مۇباھ دېگەنلەر بار. مۇشۇنداق بىر ئىختىلاپىي بىر بولغان بىر مەسىلە. شۇڭا بەزى ئالىملىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بۇ ھەدىسىدە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىدا بولغان، ئۇلار ئەزلىنى زىكىر قىلىشتى. زىكىر قىلىشقاندىن كېيىن پەيغەمبەر ئەسھابلىرى، ئۇ ئەزلى قىلسا ھېچقانداق چاتاق يوق، دېدى. دېگەندىن كېيىن يەنە بىر ئادەم قوپۇپ، ۋاي، بۇلار ھەزىل قىلىپ قالسا، بۇ، يەنى كىچىك، يەنى، كىچىك، يەنى مەۋئۇدەتۇ سۇغرا، مەۋئۇدەتۇ سۇغرا دەيدۇ. يەنى بۇ كىچىك تىرىك بالىنى كۆمۈش كىچىك گۇناھ بولمامدۇ؟ يەنى چوڭى دېگەن، يەنى ئەرەبلەرنىڭكى شۇ چاغدا ئادىتىدە، مانا ئەخلاق، يەنى ئاڭ سەۋىيە شۇ دەرىجىگە يەتكەنكى، ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن بالىنى تىرىك كۆمۈۋاتىدىغان، يا بۇنىڭكى نومۇسۇمغا تېگىدىغان ئىشنى قىلىپ بېقىپ بولامدىم ۋە ھاكازا دەپ. مۇشۇنداق ھالەتتىچۇ بولغان ھايۋاندەكلا. ئەمدى بۇ، يەنى مەۋئۇدە دەيدۇ، چوڭ بىر گۇناھ، مانا بۇ ئۆلتۈرۈشنىڭ ئۆزى. ئەمدى بۇنى بۇ ئادەم دەيدۇكى، بۇ ھەزىل قىلىشنىڭكى ئۆزىنى بۇ كىشىلەر، بۇ كىچىك، يەنى كىچىك، يەنى ھەزىل قىلىشنىڭكى كىچىك گۇناھ كەبىرە ئەمەسمۇ بۇ؟ دەپ مۇشۇنداق دەيدىغۇ دېگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مەۋئۇدەت بولمايدۇ. يەنى بىر قىز بالىنىڭ ئۆزىنى تىرىك كۆمۈۋېتىش ھالىتى بولمايدۇ. بۇنىڭغا يەتتە ھالىتى بار. شۇ يەتتە ھالىتى ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردىچۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىمىز بار، مۇشۇنداقچۇ دېگەن سۆزچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە بۇنداق بىر ئىش بولۇشتىن بۇرۇن ئۇ ھامىلىنى، يەنى تۇغۇتنى چەكلەپ، ۋاقتىنچە بۇنداق قىلىش نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. شۇ ئەھلى ئىسلامنىڭ ئىچىدە ئەھلى زاھىر دەپ بىر پىرقە بار. بۇلار بۇ ھەزىلنىڭكى ئۆزىنى بۇ نېمە ئۇ؟ گۇناھى كەبىرە، قەتئىي بۇ دۇرۇسچە ئەمەس دەيدىغان بۇنداق بىر ئالىملىرىمىزمۇچۇ بار ئەمدى. ئەمدى يەنە بىر مەسىلە ئەمدى بۇ ئايالغا بۇ. ئەمدى ھامىلىدار بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ھامىلىدار بولغان ھامىلىنى نېمە قىلىش؟ ئۇ يەردە تۆرەلمە بالىنى ئۆزىنى چۈشۈرۈش. ئەمدى بۇ چۈشۈرۈشلۈك ئۆزى قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمدى شۇ بالىنىڭكى ئۆزى، يەنى مەنى شۇ ئايالنىڭ رەھمىگە كىرىپ، جان كىرگەندىن كېيىن، مىدىرغاندىن كېيىن، ئەگەر شۇ بىر ئايدىن، بىر ئاي بولغۇچە بولسا، جان كىرىپ بولغۇچە بولىدۇ. ئەمما جان كىرىپ بولۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، جان كىرگەندىن كېيىن ئۇ چاغدا مىدىراپ قورساقتا مۇنداق بىر ھالەت بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى قەتئىي چۈشۈرۈشكىچۇ بولمايدۇ دەيدۇ. شۇڭا بەزى ئالىملار 124 كۈن، يەنى 120 كۈن ئۆتكەندىن كېيىن چۈشۈرۈشكە قەتئىي بولمايدۇ. ئەمما 120 كۈن ئۆتۈشنىڭكى ئالدىدا بولسا، مەسىلەن، 4 ئاي دەيدۇ. 4 ئايغىچە بۇنى بولىدۇ دەپ قارايدۇ. بۇ بىر خىل كۆز قاراش. ئەمما كۆپ خىل كۆز قاراشنىڭكى ئۆزى، ئاشۇ رەھمىگە، يەنى مەنى چۈشۈپ، شۇ ئىككىسى ئارىلىشىپ، رەسمىي جان بىر ھەرىكىتى، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام، يەنى پەرىشتە كىرىپ، جان پۈۋلەپ بولغاندىن كېيىن، ھاياتلىق شۇنداق بولۇپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا نېمە قىلىشقا، مانا ئۇ چاغدا چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ. ئەمما ئۇنىڭكى ئالدىدا چۈشۈرۈۋېتىشكىچۇ بولىدۇ دەپچۇ قارايدۇ ئاساس. بۇ، ئەمدى بۇ قاچان بولىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ بىر ئايدىن كېيىنلا، بىر قانچە مۇددەت، بىر قانچە ۋاقىتتىن كېيىنلا ئۇچۇ بەرىكىتى بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە، قاچانكى سىلىنىڭ بىرىڭلارغا مۇشۇنداق 40 كۈن ئۆتكەندىن كېيىن، مانا پەرىشتە كېلىپ، پەرىشتە ئۇنىڭكى قانداق، يەنى بەش خىل، يەنە بىر ھەدىستە تۆت خىل نەرسىنى يېزىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مانا بۇنىڭدىن كېيىن قىلىشقا، مانا، قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. بۇ يەردە قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە بىز ئەمدى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭكى ئۆزىنى ئەر كىشىنىڭكى گەدىنىگە مەجبۇر دېدۇق، ئەمدى ئۆتكۈزگەندىكى قانداق ھالەتتە بولىدىغانلىقىنى. يەنە بىرسى ئىسلام دىنىدا ئىلا دەيدىغان بىر گەپ بار. مەسىلەن، ئەر ئايال مۇشۇنداق تالىشىپ، مۇشۇنداق قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئەر كىشىنىڭكى ئۆزى، «مەن ساڭا ھەرگىز يېقىنداشلىق قىلمايمەن» دەپ مۇشۇنداق قەسەم قىلىدىغان بىر ئىش بار. يەنى قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەردە شۇنداق بىر ئادەت باركەن. ئۇ ئادەتنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭ ئايالىغا ئاشۇنداق خاپا بولۇپ قالسا، ئايالنى زەرەر، ئۇنىڭ زىيان ئۇرۇش ئۈچۈن، يا ئايال ئەمەس، ياكى يات بىر ئايال كىشى ئەمەس، يا قويۇۋەتمەيدىغان، ئاشۇنداق قىلىپ ھەرگىز سەن بىلەن مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيمەن دەپ 1 يىل، 2 يىل، ھەتتا ئۆمۈر بويى مۇشۇنداق تاشلىۋاتىدىغان ئىش باركەن. ئەرگە تېگەي دېسە قويۇۋەتمەيدۇ، ئەمما يېمەك ئىچمەك ھەممىنى بېرىدۇ، ئەمما جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيدىغان. مۇشۇنداق بىر ھالەت ئىكەن ئەمدى. مۇشۇنداق بىر ھالەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چېكىدىن ئېشىپ كەتكەن بىر قىلىق بولغاندىكىن، بۇ قىلىققا مانا قۇرئانى كەرىم، ئىسلام شەرىئىتى بۇنى چەك قويدى ئەمدى. چەك قويۇپ، بۇ ئىلانىڭكى ئۆزىنى، ئەگەر بىر ئادەم ئۆزى ئاچچىقى كىرىپ خوتۇنىغا، خوتۇنىغا «مەن ھەرگىز، مەن ساڭا يېقىنلاشمايمەن» دەپ مۇشۇنداق قەسەم قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى ئىلا دەيمىز، 4 ئاي بولۇشى كېرەك. 4 ئايغىچە مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئىلا بولغان بولىدۇ. مانا بۇ 4 ئايدىن كېيىن، مانا 4 ئايغىچىلىك، ئەگەر 4 ئاي تۈگەپ كەتكەن قەدەر، ئۇ ئەرنىڭكى ئۆزى شۇ ئېرىگە، مانا ئايالغا يېنىشىۋېلىشقا بۇيرۇيمىز. يېنىشىۋېلىپ، يېقىنداشچىلىق قىلىشقا بۇنى پەيئى دەيدۇ. پەيئى بولۇپ، ئەر كىشى ئايالغا يانىدۇ. 4 ئاي بولغان قەدەر يانغان بولسا، يېنىشنىڭكى ئۆزى جىنسىي مۇناسىۋەت ئۆتۈش، گەپ قىلىش ۋە ھاكازا قىلىش ئارقىلىق مانا ئۇ ئىش تۈگەيدۇ. ئۇ قەسەمنىڭكى ئۆزى قەسەمگە كاپپارەت بېرىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى 4 ئايمۇ ئۆتۈپ كېتىپتۇ. 4 ئاي ئۆتۈپ كەتكەن بولسا، 4 ئايدىن ئۆتۈپ كېتىپتۇ، ئۇ يېنىشماپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 4 ئايدىن كېيىن گەپ ئۈنتۈنسىز ئاشتاق قىلىپ، 4 ئاي ئۆتۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەبىئىي ھالەتتە ئۇ ئايال ئۇ ئەر كىشىدىن ئاجراپ كېتىدۇ، يەنى تالاق بولۇپ كېتىدۇ. تالاق بولۇپ كېتىپ، بۇ تالاقنىڭكى ئۆزىنى تالاقى بائىن دەيمىز. تالاقى بائىن دېگەن گەپ، تالاقى بائىن دېگەن ئاجرىشىپ كەتكەن تالاق دېگەن گەپ، بۇ تالاقنى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەر كىشى ئۆزىنىڭكى شۇ ئايالى، شۇ ئايالنىڭكى ئىددىتىنىڭ ئىچىدىن يېنىشالمايدۇ. تالاقى بائىن دېگەنچۇ بۇ. ئەگەر تالاقى راجىئى بولغان بولسا، ئەگەر تالاق بولۇپ كەتكەندىن كېيىن ئۇققاندىن كېيىن دەرھال ئىددىتى توشۇپ كەتكەنگە قەدەر يېنىشىۋالسا بولاتتى. ما ئىلاقە، ما مۇددەتنىڭكى ئۆزىدە مانا قەتئىي بۇ يەردە ئۇ بۇ يەردە يېنىشىۋېلىشقا قەتئىي نېمە يوق، ئۇ يەردە رۇخسەت يوق. ئەمدى شۇ مۇددەت ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جىنسىي مۇناسىۋەت قىلىشقا، شۇ مۇددەتنىڭ ئىچىدە بۇ يەردە، بۇيرۇلىدۇ ئەمدى. بۇ ھېلىقى ئىلا بىلەن بولغان تالاق بۇ. ئەگەر ئەمدى 4 ئاي قىلماپتۇ، يا 5 كۈن، يا 10 كۈن، يا 1 ئاي، 2 ئاي مۇشۇنداق قەسەم قىلىپ، مەن سەن بىلەن ھەرگىز نېمە قىلمايمەن، بىر يوتقاندا ياتمايمەن، يان قىلمايمەن دەپ مۇشۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ قەسەمنى شۇ ۋاقىتنىڭكى ئىچىدە قىلغان بولسا، قەسەم ۋاپا قىلغان بولدى. ئەگەر ئۇ ئادەم شۇ مۇددەت توشقان قەدەر ئەگەر جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قاپقان بولسا، ئۇ چاغدا ئۇ قەسەمنى بۇزغان بولىدۇ. قەسەمنى بۇزغان بولغاندىن كېيىن شۇ قەسەمنى كاپپارىتىنى مانا بېرىش ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە نېمە ئۇ ۋاجىپ. ئەمدى بىزنىڭكى ئەمدى بۇ ئايال كىشىنىڭكى، ئۆزىنىڭكى، ئېرىنىڭكى ئۈستىدىكى ھەق ھوقۇقلىرى دېگەن مانا مەزمۇندىكى بۇ دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. ۋە يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.